بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہیوے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں ہاں حجاب زہرا تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ۔ Viewers, video شروع کرݨ توں پہلے جیں جیں میݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو، لائک کرو، کمنٹ کرو تے بیل آئیکن دے بٹن کوں دباوݨا نہ بھولو۔ اتھاں کریندے سے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ ویورز، اذان تے حیدر وی اڄ ماشاءاللہ اللہ دے کرم نال گھر آ ڳئے ہن۔ تے کجھ دیر پہلے ہک ہک سوٹ، کیونکہ حالی ٹائم ٻہوں تھوڑا ہے، تے ہک سوٹ حیدر اپݨا گھن آئے، اے ہئی تے اے ہئی اذان دا۔ ݙو سوٹ اے گھن آئے، میݙے تے زینب دے۔ امی دے حالی کینی گھدے۔ میں تے زینب امی ہݨ ویندے پئے سے اپݨی شاپنگ کرݨ، میݙے نال نال رہوائے تے ویڈیو کوں سکپ بالکل نہ کرائے۔ ڄلدے سے ہݨ مارکیٹ، ڄل تے شاپنگ کریندے سے۔ ویورز، ہݨ میں تیاری کر گھدی ہے تے چادر، مہندی، ماسک۔ حیدر کوں اے سوٹ پسند ہے، حیدر دا تاں ٹھیک ہے، تے اذان کوں ہک کلر پسند کینی، اوں آکھیا میݙا کلر چینج کروا تے وائے، یا حیدر رنگ گھدی ہوئے یا لائٹ کریم کلر دا، جیویں وی، لیکن اے کلر نہ ہووے۔ ڄل تے اے وی چینج کرویندے سے تے اپݨی وی شاپنگ۔ سیرت، ادھر ہائے کرو، ہائے کرو، السلام علیکم، سلام کرو۔ ویورز، میں اتھے کہ شاپنگ کرݨ آئی ہاں تے میکوں میݙی سیرت مل ڳئی ہے۔ سیرت کیتے اڄ میں ٻہوں مونجھی ہم، یاد کیتی کھڑی ہم سیرت کوں کہ سیرت ہووے ہا، خوشی ہووے ہا تاں میݙے ولاگ ٻہوں اچھے بݨن ہا، لیکن شاپنگ کرݨ دے دوران میکوں سیرت مل ڳئی ہے، ہے نا آپی؟ اے ساکوں ہک سوٹ پسند آئے، امی کوں اے والا سوٹ پسند آئے، اور ٹراؤزر قمیض سیم ہن، تے میکوں ایݙوں کر اے والا پسند آندا پیا ہئی۔ امی اے پکڑو، امی اے پکڑو۔ اچھا ویورز، تے میکوں اے والا پسند آئے، لیکن اے ٻہوں لانگ ہے، اے والا تاں نہیں مائنڈ بݨدا پیا۔ تساں ݙیکھو ایندے وچوں کیڑھا گھناں، میکوں ݙسائے۔ حالی ݙو ݙینہہ ہن سلیکٹ کرݨ کیتے بھئی۔ او تاں جینٹس ہن فی الحال۔ ویورز، اتھاں کہ میں پہلی دفعہ آئی ہاں، زیادہ تر اتھاں ملتان وچ ہی شاپنگ کریندے سے، تے اڄ اتھاں اپݨے شہر، اپݨی سٹی وچ شاپنگ تھیندی پئی ہے۔ اے ہے کیڑھا برانڈ ہے، پتہ نہیں۔ امی دا حال ونڈیندے کھڑن، مارے باجو نال سیرت خوشی ہونی وی اتھاں ساکوں مل ڳئن۔ امی دکھاؤ۔ ویورز، امی کوں اے پسند آندا پئے تے میکوں وی تھوڑا تھوڑا، کیونکہ ٹائم وی کینی حالی سٹچ کرواوݨ دا، اے سٹچ آلریڈی سٹچ ہے تاں صحیح رہ ویسی، لیکن ٻہوں لانگ ہے، ول وی تاں امی ایندی فٹنگ وغیرہ کرݨی پوسی۔ سائز مل جائے گا۔ سائز اس سے کم ملے گا؟ میرے سائز کا مل جائے گا؟ صحیح۔ امی ایندے کلر پاتے ہوئے تھوڑا جیہا چینج ہو ڳیا۔ ایندے اتھے کر اے بازو ہن۔ ہے تاں پیارا، لیکن ایں کلر دے میں پاتے ہوئے وی ہن تے ڈیزائن وی پہلے دا پاتا ہویا سی، سوا تے خود سٹچ کروا تے پاتے ہن۔ اے صحیح لڳدا پیا، ولا وی کوئی نہیں۔ امی او والا کڈھو، اے والا۔ ہاں۔ سارے ہاں، اے وی۔ ٻہوں لمبے انہیں دے نہ امی سمپل ہن، مطلب کوئی او کینی ہے نا۔ گھر پاوݨ دے ݙا دے ہن، سمپل ہن، عید دے کینی او۔ چل آپ دیکھ لے، میں گھر دے لے، اے تو شام کوں رات تسلی نال آ تے رات دا جیڑھے ویلے دیر نال افطاری دے بعد۔ ہک منٹ، اے وی۔ ہاں، ایندی سیٹنگ وی چینج۔ ایندا گلا پیارا لڳدا پئے۔ دوپٹہ ہے نا؟ ٹراؤزر اس کا پنک کلر کا۔ ہاں۔ امی اے صحیح لڳدا۔ جی، جی، جی۔ ویورز، اے جیڑھا سوٹ میکوں پسند ہے نا، یہ یہاں سے پکڑے، پکڑے۔ ویورز، ایندی پرائس ہے 9000۔ 8490۔ ہاں۔ 8490۔ یہاں پہ فوکس ہی نہیں کر رہا کیمرہ۔ ویورز، اے جیڑھا سوٹ میکوں پسند ہے نا، ایندی پرائس ہے 8500۔ تے امی کوں نہیں پسند آندا پیا۔ ہاں، اے پیاری لڳدی پئی شرٹ۔ یہ رکھ دے، میں ادھر دکھاتی ہوں۔ ہے پڑی ادھر۔ میں یہ سائڈ۔ اے وی پیاری ہے۔ ایندی کیا پرائس ہے؟ اس کی 5000 ہے، 5.5۔ صحیح، پیارا ہے یہ بھی، لیکن یہ والا ہی صحیح ہے۔ یہ رکھیں، یہ صحیح ہے، یہ بیسٹ ہے۔ ویورز، اے والا سوٹ سلیکٹ تھی ڳئے، میرے کیتے وی تے زینب کیتے وی۔ اے ݙو سیم۔ ماڑی باجی ݙسو کیا آکھے وے؟ کئی کھاتے دے وی کپڑے۔ ماڑی باجی آہدے نی تھا کہ کئی کھاتے دے کپڑے کائنی، ساکوں وی کئی کھاتے دے نہیں لڳے، لیکن ٹائم کم ہے تاں کجھ نہ کجھ کرݨا پوسی۔ اللہ حافظ۔ ویورز، اتھوں اگر ساکوں کپڑے نہیں پسند۔ ذرا اذان دا سوٹ چینج کرواوݨا ہے نا، اے والا چینج کروائے، اے والا گھدے۔ ہوندا بلو کلر ہے، لیکن اے کلر چینج کروا تے گھدے۔ ویورز، شاپنگ دے بعد میں آ ڳیا گھر۔ شاپنگ کیا تھئی ہے، ݙیکھ ݙیکھ تے والی ہاں، کشا نہیں پسند آئی۔ ݙکھایا میں تہاکوں جیڑھا سوٹ امی پسند کیتی کھڑے ہن ویورز، او کپڑا کئی کم دا کائنی۔ 9000 دا سوٹ، 8500 دا، تے گھر پاوݨ دے ݙا دا ہی کائنی او۔ تے عید تے میں کیا پاواں؟ تاں میکوں تاں اتھوں کشا کائنی پسند آئی۔ ہتھوں تھاکی نال پئی آں، ول بخار ہی آئی اڄ، ول میکوں بخار آیا کھڑے۔ ویورز، میکوں ہک تاں بخار ہی نہیں جان چھوڑیندا پیا۔ اذان دا سوٹ جیڑھا چینج کرواوݨا ہئی، اے تاں حیدر دا ہے۔ تے اذان دا سوٹ چینج کرواوݨا ہئی، اذان دا اے والا گھدے۔ تے آندے آندے میں آکھیا چلو ویندی پیاں، خالی ہتھ نہ ونڄاں، تاں ہک اپݨے کیتے گھر پاوݨ دا سوٹ گھدے، اپݨا وی زینب دا وی۔ تے عید دی شاپنگ انشاءاللہ ول کل شام کوں افطاری دے بعد۔ دی ویڈیو ٻہوں مختصر جئی ہئی، میں تہاکوں پورے ݙیہاڑ دا اپݨا روٹین ولاگ نہیں ݙکھا سڳی، کیونکہ ٻہوں بزی ہم، اذان حیدر ہوݨی آ ڳئے ہن۔ روزہ وی کہیں کوں کائنا ہئی، اڄ گھر اچ تاں کم ٻہوں زیادہ ہئی، فون کوں چاوݨ دا تاں ٹائم ہی کائنی ملیا۔ تے ویورز، اتھائیں کریندے سے اڄ دے ولاگ دا اینڈ۔ جیں جیں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو، لائک کرو، کمنٹ کرو تے بیل آئیکن دے بٹن کوں دباوݨا نہ بھولو۔ ہک نویں ولاگ دے وچ مزیدار ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔